سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. السلام عليكم ورحمة الله وبركاته. সম্মানিত ইকরা বাংলা দর্শক শ্রোতা, আমরা আবারও শুরু করতে যাচ্ছি আপনাদের অত্যন্ত প্রিয় অনুষ্ঠান মুশকে তেলাওয়াত। বরাবরের মতো আমার সাথে উপস্থিত থাকে আদিল উদ্দিন খান। আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বরকাত। ওয়ালাইকুম আসসালাম রহমতুল্লাহ। দর্শকবৃন্দ, চলুন আমরা শুরু করি আজকের তেলাওয়াত। আজকে আমরা সুরাটি তেলাওয়াত করব, সুরাতুল ইনফিতর। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء فطرت وإذا الكواكب انتثرت. إذا السماء فطرت وإذا الكواكب انتثرت. وإذا البحار فجرت وإذا القبور بعثرت. علمت نفس ما قدمت وأخرت. وإذا البحار فجرت وإذا القبور بعثرت. علمت نفس ثم قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. يا إذا السماء فطرت وإذا الكواكب انتثرت. وإذا البحار فجرت. إذا السماء فطرت وإذا الكواكب انتثرت. وإذا البحار فجرت. وإذا القبور بعثرت. علمت نفس ما قدمت وأخرت. وإذا القبور بعثرت. علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. يا كريم. يا أيها الإنسان ما غرك
تبارك بربك الكريم. يا الكريم. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك. يا الكريم الذي خلقك فسواك فعدلك. الذي خلقك فسواك فعدلك في الذي خلقك فسواك فعدلك في أي صورة في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين. وإن عليكم لحافظين كراما وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم. يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم. يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم. إن الأبرار
لفي جحيم يعلمون ما تفعلون إن الأبرار لفي يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يصلونها يوم الدين وما هم عنها بغائبين يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين وإن وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما ثم ما أدراك ما يوم لا تملك نفس لنفس شيئا يوم لا تملك نفس لنفس شيئا وما وما أدراك ما يوم الدين
وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله صدق الله العظيم صدق الله العظيم.